بیائے منی دوست ہمدلیں یاران کس ہی راستے پشما کاران موتی ڈے حالتاں چاران ہار بانت ہرس چی دیدگاں گواران جزمزانہ میں وتی کرتگیں کاران ادہ حکومتی بار بارین تو واجہ و میر و راج دارین جائے پرویز و جائے زردارین جمالی جیلانی و لگارین نواز شریف پنجاب پہ شکارین میسرہ گران و بارین کرکٹ لیونگ کپتان عمرانین تو واجہ دل پا حاکمی مانین یازدہ لیوین جنگ میدانین شش دلا وش و پنج پریشانین تو جنترے حش درشتگین دانیں کرکٹ لے پتہ آسانین سیاست میدان پترہ گرانین یکشا بلاور بٹو نوجوانین بے نظیر بٹو و دل و جانین زردیں پاگا گوں فضل رحمانین سعد رفیق شیری رحمانین رحمان ملک نثار علی خان شیخ رشید ہر وقت لوئی استانین سیاست دیگا جو حسگا مانین حکومتی ہر وقت گمیشانین تو راج چمے گداراں پریشانین بزگواری گوں بلوچانین بے گدو پچ بے گسو نانین آٹھ سور نگرہا گرانین اسپیتالہ بید ڈاکٹر بید درمانین اسکول بے ماسٹر ملا بیمانین بے وسے ہونا واجہ چوسانین یا خدا ماتی رحمتاں لوٹاں برچ میں ملکہ دوزہ چار موٹیں یا خدا ماتی رحمتاں لوٹیں برچ میں ملکہ دوزہ چار موٹیں رستگش پر مارا رائشاں چوٹیں بزدگے پر یاداں خدا گوشدار ظالم ظلمانی پداں کنگار بادشاہی وتی شاں پیشدار بادشاہی وتی شاں پیشدار